ਮੈਂ ਜ਼ਾਇਦ ਹੁਸੈਨ ਟੋਕਮੈਲ ਅਦਾਲਤ ਖਾਂ ਆਪਣੇ ਦਾਦ ਬਿਲਕੁਲ ਪਲਾਣੇ ਨਜ਼ਦੀਕ ਲਿਆਓ ਇੱਕ ਜੋਗ ਪਲਾਣੇ ਤੋਂ ਸੀ ਤੇ ਦੋ ਥੱਲੇ ਬਿਲਕੁਲ ਤਿਆਰ ਰਹਿਣੀ ਚਾਹੀਦੀ ਨੇ ਇੰਤਜ਼ਾਰ ਨਹੀਂ ਕਰਵਾਉਣਾ
مقدر مالکان دے جی جی بسم اللہ انہاں دی انٹری انہاں نوں دیو جی چودھری محمد شہید صاحب چودھری اشتیاقم صاحب چھچی چک دریا ایک ہزار روپئے جناب چودھری زین گجر چودھری رفیع صاحب ایک ہزار ایک پاگ جی چودھری محمد شہید صاحب برگیڈیئر صاحب انٹری نہ جوگ دی دیو جی بابا جی محمد حیات صاحب برگیڈی صاحب اپنی انٹری وصول کر سو جی سات بسم اللہ جناب ملک محمد حسین آوان گجر کوٹلا تمام ٹیم نو جی آنو سات بسم اللہ ویلکم کہنے ہیں قابل عزت قابل احترام جناب بابا جی دے صاحب زادے لاجی چودھری غلام میرا صاحب آل مکیم قطر جڑے کے سپیشلی اس اکھاڑے لئی رات نو تشریف لائے اسی جناب نو جی آنو سات بسم اللہ ویلکم کہنے ہیں جی بسم اللہ پنجالی بنن گئے میں ارزاد حسین صاحب ٹاک مار عدالت خان جاؤ جلدی لے آؤ جی آنے دو بار گلشی بشارت علی صاحب چاک قادی لے آپ نے دان کھول کر ندی کرو جی آنے دو بار چودھری ابرار بشارت صاحب درمالا بابا چودھری لال خان مرحوم چاک دریا چودھری گولنوار صاحب دیرو چاک چودھری کمیر سرمت صاحب کرم تریلا چودھری تعویر مسعود جان شریف صاحب ایک ڈسٹرکٹ میں مزلہ جیلم آجی میر محمد خان صاحب مونن حاجی چودھری محمد بوٹا صاحب چتان آجی چودھری عبدالعزیز تارڑ چتر اے زمین تر اپنی جگہ بالکل تیار رکھو جی